Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Bonjour mes amis. Bon, cette vidéo sera consacrée à voir déjà mes oiseaux. Mes oiseaux, ils sont là. Voilà, ce sont des roses-gorges. Une variété des inséparables. On va voir aussi ma terrasse. Voilà les oiseaux. J'essaierai de bien tenir l'appareil photo. Voilà. Bon, ils vont tous partir pour manger. Je viens de leur déposer de la nourriture, des graines, des variétés de graines. Voilà. Bon, ça c'est pour mes oiseaux. Donc, en ce qui concerne ce que j'ai planté ou bien ce que je vais pas faire de pause, donc je vais continuer. Donc voilà, là c'est un agrume, c'est une variété d'agrumes. C'est une variété d'agrumes, c'est pas un citronnier. On l'appelle lime. Donc son goût est très différent d'un oranger et aussi d'un citronnier. Là encore j'ai de la tomate. Bon, il continue, je vais pas la couper. J'essaierai de voir, normalement ça peut résister pendant cet hiver. Bon, on n'a pas beaucoup de froid ici à Casablanca, donc mais bon, je vais voir. Là c'est un citronnier. Là c'est de la fraise, des pieds de fraise. De la salade, des piments. Bon, pour les piments, je les récolté hier. Bon, je vais mettre des photos pour voir la récolte d'hier. Là c'est des carottes. Entre les carottes, on a des pieds de tomates. Bon, les pieds de tomates, elles sont, ce sont des graines qui des anciens pieds de tomates qui ont été ici. Bon, les graines ont germé. Il y a des tomates qui sont tombées, puis après il y a les graines qui germent. Ils ont donné des pieds de tomates. Je vais les laisser. Je vais pas les arracher. Je vais les laisser. Là, c'est des haricots. Bon, pour les haricots, je crois normalement que c'est une réussite. Je vais vous montrer pourquoi. Des poivrons. Entre-temps, je vais vous parler. Là, c'est de la citronnelle. La citronnelle. Louise américaine. بالعربيه ديالنا ولا بالدارجه ديالنا اللي كنقولوا لها لويز امريكان. سي د لا سيترونيل. هنا كما قلت باش نرجع شويه قبل ما نكمل الفرنسي. هذه شلاضه الخس. هادو الفلفله الحاره بيان سور راه كتبان. الفلفله الحاره كيفاش كدير، يعني كتكون خضراء. من بعد كتاخذ هاد اللون ديال الكحوليه وعاد من بعد كتولي حمراء. دونك هادو هما المراحل اللي كدوز منهم. هذا الخيزو الجزر هنا كيبانوا لكم شي شجيرات ديال المطيشه. هادو من دوك المطيشات اللي كانوا طاحوا عام الاول، من لي بيي ديال المطيشه الصغيره، دوك الشجيرات ديال المطيشه اللي كانوا مغروسين هنا طاحوا شي مطيشات.
الزريعه ديالهم هي اللي ناضت، يعني ما زرعتها ما حتى شي حاجه، هي ناضت راسها. انا خليتها ما غاديش نحيدها. هذه اللوبيا كتبان لكم هنا اللوبيا صغيره، ولكن غادي نوريكم البلاصه اللي فيها اللوبيا كبيره. هذه الفلفله الكبيره، فلفله عاديه لا الويبيرا باينه. هذا الفجل، ça c'est des radis que j'ai planté ici. Bon, vous allez les voir. Il y a aussi de la salade que j'ai piquée. Voilà. Là, comme vous allez le voir, c'est de l'aubergine. Ouais, normalement, c'est un gros fruit d'aubergine que j'ai planté ici. Bon, je ne l'ai pas planté, je l'ai tout simplement posé, puis après, tout seul, donc les graines ont germé. Là, c'est les haricots, mes haricots. Comme je vous ai dit que c'est une réussite. Donc voilà. Elle dit اللوبيا الحمد لله فهي صدقات. كيبان لكم تبارك الله راه اللوبيا. انا دابا حاليا عندي اللوبيا في الدار، ما غاديش نحيد هادي، غنخليها مازال واحد شويه ومن بعد غادي نبدا نجني. ملي غنجني غادي نوريكم اش نجني. دونك هنا اللوبيا عندي هنا جوج ديال لي بيي، جوج ديال الشجيرات. دونك جي دو بيي ici, deux pieds d'haricots. Donc les deux pieds ont donné ça. J'ai aussi un petit pied de petits pois. Bon, hier j'ai enlevé les fruits. Il y avait 2 fruits, 3 fruits. C'est pas une réussite pour les petits pois. Mais pour les haricots, voilà, sur un autre pot. Voilà, comme vous voyez. Donc c'est une réussite en quelque sorte, si je peux le dire. Il y a aussi des fèves. الفول باقي ما دارش النواره، باقي ما دار حتى شي حاجه. ولكن اللوبيا كما قلت لكم ها هي عطات. هنا الانواع ديال الفلفله راه ديجا كنتو شفتوها. ça c'est des variétés de piment, d'autres variétés. Mon goyavier qui est en train de fleurir. هذا الجوافه اللي دارت الوريضات ديالها، بغات دير الوريضات واخا يلاه سالات الغله ديالها. Donc je viens normalement de récolter le dernier fruit de cette goyave, et elle a reproduit encore, ou bien il est en train de reproduire, ou bien de faire des fleurs. Bon, je sais pas pourquoi, mais c'est comme ça. Pour le figuier, et ça, ce qui est bizarre, le figuier, oui, هذه الكرمة, je viens de manger un fruit. Donc c'est pour la 3e fois. هذه المرة الثالثة اللي كناكل فيها من هاد الشجرة هذه. واخا هي نورمالمون كنعرفوا بان كاين شجر اللي كيعطي الباكور ومن بعد الكرموس، فهذه المرة الثالثة كتعطيني وكناكل منها. علاش الله اعلم، واش لو شونجمون كليماتيك، واش جون سي با. دونك هذا لو غرنادير غادي يبدا يلوح في الاوراق ديالو. لو كومكوات بون سولوي لا est mal au point, mais elle a des fruits aussi. Bon, celui d'en bas normalement il est bien, le d'Inde, le rondaise. Donc je voulais parler des vidéos que j'ai fait dans mon terrain agricole. Normalement les vidéos ils étaient sur la cueillette ou bien la récolte de l'olive ou l'olivier, depuis, c'est-à-dire la récolte jusqu'à le moulinage de l'olivier et l'obtention de l'huile d'olive. Donc il y a des vidéos qui sont en arabe classique, en dialecte marocain en quelque sorte, et en tamazight, c'est-à-dire la langue officielle aussi marocaine. Bon, j'ai essayé de parler avec les agriculteurs, de poser des questions. Il y a aussi d'autres vidéos normalement sur un terrain, un petit terrain de mon voisin qui a des agrumes, bon, des variétés d'agrumes. Bon, c'était lui aussi en tamazight, en la langue amazigh. Donc vous pouvez me poser des questions si vous n'avez pas compris quelque chose, et moi j'essaierai de répondre. Voilà. Donc c'est tout. Il y a une autre vidéo, Inch'Allah.
Là c'est des petits pois. Et c'est tout. الوغ هاي نوتر فيديو. السلام عليكم. كما قلت باش نعاود نقول هادشي اللي قلت بالفرنساويه، فانا درت دي فيديو على البلاصه اللي عندي فيها لو تيران اغريكول، يعني داك القطعه الفلاحيه اللي غارس فيها واللي كنغرس فيها، اللي فيها الاشجار د الزيتون. فانا درت واحد الفيديو على الجني د الزيتون حتى العصير ديالو، حتى المعصره فيه. في بعض الاحيان كنكون كنهضر بالدارجه، في بعض الاحيان كنكون كنهضر بالامازيغيه، لان المنطقه كيهضروا غير بالامازيغيه بزاف. ولكن اللي كيهم بزاف هو نورمالمون الفيديو، هو تشوفوا الفيديو. اذا كانوا شي حوايج اللي ما فهمتوهاش ممكن تسولوني، ممكن تطرحوا عليا الاسئله وانا غادي نجاوبكم. كاين دي فيديو اخرين اللي هما على واحد لو تيران ديال واحد الارضيه ديال الجار ديالي، والسيد اللي مقابل ليا واللي الله يجازيه بخير اللي ديما مقابل ليا الارض ديالي، وهذه هو تبارك الله فلاح مزيان. فهو نورمالمون هاد الارضيه ديالو يعني يدير فيها بزاف ديال لي فرويتي، بزاف ديال الاشجار ديال الفاكهه، من ضمنهم البرقوق، الانواع ديال الحمضيات اللي من ضمنهم الليمون ديال العصير، النافيل، المندرين، الحامض، الليم، الحمض البلدي بيان سور، الليم، يعني بزاف الانواع ديال الفواكه. فهو كيهضر لي عليهم غنشوفوا الاشجار ديالو تبارك الله تبارك الله، زعما الله يسخر ليه في داك الشيء، والله يزيدو ان شاء الله، ويستاهل كل خير هذاك السيد. اذا هادشي اللي كاين. اذا كانوا اسئله ولا شي حاجه فانا مستعد باش نجاوبكم عليها. يعني كنحاول ندير دي فيديو، يعني ماشي كنوجدهم ولا شي حاجه، فهم دي فيديو صديق انستونطاني، يعني دي فيديو على غاشي كما كيقولوا. كنحاول ندير ان فيديو بلا ما نوجد ليها ولا شي حاجه. هذه ديال الزيتون ممكن شحال هذه وانا كنقول بان خصني ندير يعني باش يبان لكم الفرق ما بين الناس اللي كتخلط الزيتون. بون الله يجازيهم بخير، فهمتي، ولا الله يجازيهم على الاعمال ديالهم، فهمتي. الناس اللي كتخلط غنوريكم كيفاش الزيت، شنو المراحل اللي كدوز منها، وفي الاخر اما احسن واش الزيت اللي كتطحن في الرحى ولا الزيت اللي كتطحن في هذيك الماكينه موديرن، الماكينه العصريه اللي حاليا كاينه. هذه نورمالمون اللي انا طحنت فيها، فهي المره الثالثه دابا اللي كنطحن فيها، فهي ديال واحد التعاونيه كيقول لها هما ديال الميريكان تما. يعني يمكن الماتيريال اللي كانوا جابوه من امريكان، ولا غتكون شي جمعيه امريكانيه هي اللي ساهمت في هذا الكوبيراتيف، في هذه التعاونيه، حتى داروا هذا الشيء. ويعني مجموعه من الفلاحه داروا هذه التعاونيه سيريوزمون نقيه، سيريوزمون نقيه. كاين دي كونسين دو سيكوريتي، يعني كاين دي كونسين دو كاليتي. كنعتقد بان ما يمكن تقدر الا دخلات باش تسيرتيفيا، باش زعما دار ليها لو سيستيم ديال ايزو، كنعتقد بان تشدو. هذا الاعتقاد ديالي. بالنسبه للمرجان و سميتو الاخر اللي كيقولوا ليه الفيطور، انا ما عرفتش بالضبط فين كيديوه، ولكن سي سور يعني داكشي غيكون عندهم دي بروسيس اللي كيتبعوا، عندهم دي بروسيدور اللي كيتبعوا باش ما يبوليوش، باش ما يلوثوش الارضيه وما يلوثوش الاماكن الفلاحيه اللي كاينين تما. بالنسبه للزيت كما قلت لكم فهي رائعه رائعه رائعه. علاش رائعه؟ لان بصح كتعطيني الزيت بيور، الزيت ناصحه، يعني الزيوت طبيعيه ما فيهاش الماء. وهذا بعض المرات غادي تكون مثلا بالنسبه للبعض غتكون حاره، بالنسبه للبعض غتكون شويه دايره، ولكن راه زيت 100% وزيت ذو جوده عاليه. انا غادي نحط هذا الفيديو هي الاولى، وعاد ابخي غادي نحط واحد لاشين او واحد يعني واحد لو جروب اللي غادي نحط فيه هاد المراحل ديال جني الزيتون حتى الطحين ديالو، حتى المعصره ديالو. غادي تشوفوه ان شاء الله، ومن بعد تقولوا لي الراي ديالكم. بون فوالا، السلام عليكم ورحمه الله وبركاته.